ٹائم نا چقندر دے اتے نا فنگس دا بڑا مسئلہ چلدا پیا ہے۔ فنگس۔ اس وچ اڳیتا جلسا ہوئے، پچھیتا جلسا ہوئے، ڈاؤنی، پاؤڈری۔ حافظ کمپنی دے فیلڈ آفیسر ساݙے نال اڄ موجود ہن۔ دا حملہ ہی ہے۔ ہر چیز اس کسا ہی کسا ہے، بس جتنے آکھو نا اتنا ہی کسا ہے۔ 10 توں 15% پہلے پچھلے سال دی نسبت اس سال کݨک کم کاشت تھئی ہے۔ السلام علیکم جی، میں علی نعمان، تساں ݙیہدے پئے میرا فیس بک پیج اپنا ماحول۔ امید کرنا سارے بھائی خیر خیریت نال ہوسو۔ دوستو، اڄ ساݙے نال ضیاء اللہ بھڈا ساݙے نال ہن۔ تحفظ کمپنی دے فیلڈ آفیسر ساݙے نال اڄ موجود ہن، انہاں کول پچھسوں کݨک دی کاشت دے بارے تے کوئی سپریاں وغیرہ تے ہر چیز دے بارے۔ تاں ݙسو بھائی جان، اس دفعہ کݨک کیویں کاشت تھئی ہے، کتنی کاشت ہے، زیادہ تھئی ہے یا کم تھئی ہے؟ کݨک علی نعمان بھائی اس دفعہ نا تقریباً کوئی زیادہ ایݙا فرق کونی، 10 توں 15% پہلے پچھلے سال دی نسبت اس سال کݨک کم کاشت تھئی ہے۔ اچھا۔ اس دی وجہ ساݙے نزدیک کجھ، سارے جیڑھے کاشتکار بھائی ہن، انہاں دے نزدیک سب توں مین وجہ او آہدن کہ جی ریٹ ہے۔ اچھا۔ ریٹ دی وجہ نال انہاں کݨک گھٹ کاشت کیتی ہے۔ اچھا۔ جی۔ کݨک جاہ تے زیادہ تر ہݨ کیہ شے کاشت تھیندی پئی ہے اس دفعہ؟ جی ݙیکھو، کݨک دی جگہ تے چقندر کاشت تھی ہے، لیکن چقندر ہی کوئی ٻہوں وݙے پیمانے تے کاشت کونی۔ چݨا اس دفعہ زیادہ تھی۔ چݨا کاشت کیتی ہے اس دفعہ زیادہ، رائے کنولے وی اپݨا حصہ اوندے وچ گھدا ہے۔ چلو، ہݨ کݨک کاشت کیسے ویندی پئی ہے؟ اچھی ویندی پئی ہے یعنی؟ جی ماشاءاللہ، کݨک بہترین اس دفعہ ویندی پئی ہے، کیونکہ موسمی حالات اس دفعہ ٹھیک ہن۔ سموگ وغیرہ ایویں کوئی ہفتہ ایک رہی ہے، اس بعد ہٹ ڳئی ہے۔ تاں اس ٹائم فصل کوئی سٹریس، کوئی دباؤ وچ کونی۔ تے ماشاءاللہ ہݨ اس دفعہ گندم دی فصل اچھی پئی ہے۔ چلو، ہݨ گندم کوں کھاد وغیرہ ہݨ پہلا پاݨی تیاری تھیندی پئی ہوسی؟ جی جی، بالکل۔ اچھا جی، چقندر دے بارے ہݨ پچھسوں ملک فاروق سیال کولوں، بھئی انہاں دی کاشتکار کیویں ویندی پئی ہے؟ ݙسو بھائی جان، کاشت کیسی چقندر ویندی پئی؟ بھائی، اللہ دے حکم نال اس دفعہ جیڑھے لیٹ فصل والے چقندر ہن نا، پہلے والے، او تاں ہن نا کسے۔ اچھا۔ جیڑھا لیٹ واہیا سے نا بعد وچ، او فصل اللہ دے حکم نال زبردست ہے۔ صحیح ویندا پئی ہے۔ کݨکاں، ہاں، زبردست۔ اچھا۔ گند کجھ اساں مریندے پئے، لیبر پروں لڳی رہی ہے، صاف تھیا پئے، اے پاسا ہݨ صاف کراوݨا ہے۔ اے ہݨ کتنے عرصے تھیا پئے چقندر؟ اے تقریباً اس نوں تاں مہینہ ہوئے مسے۔ اچھا۔ اس نوں مہینہ ہویا۔ سمجھ جیڑھے 1.5 مہینے، 2 مہینے پرانے، او چس کونی۔ اس دی چس کونی، او سامݨے پئی او نہیں، اتنا مزہ نہیں آیا۔ اچھا۔ اسی بیماری دا حملہ ہی ہے۔ ہاں۔ ہر چیز اس کسا ہی کسا ہے، بس جتنے آکھو نا اتنا ہی کسا ہے۔ اس ٹائم نا چقندر دے اتے نا فنگس دا بڑا مسئلہ چلدا پیا ہے۔ فنگس۔ اس وچ اڳیتا جلسا ہوئے، پچھیتا جلسا ہوئے، ڈاؤنی، پاؤڈری، اس طرح دیاں بیماریاں، لہذا اپݨی فصل کوں ڈیلی بیسس تے وزٹ کرو، چیک کرو۔ ہاں۔ اور اے جیڑھا صاف ستھرائی دا نا، اے بڑا خیال کرو۔ ہاں۔ اے اگر تساں کھاد ݙیندے وے تے تقریباً 50% اے جیڑھے جڑی بوٹیاں ہن، اے گھن ویندیاں ہن۔ ہاں۔ انہاں نوں تساں تلف کرواؤ۔ تے باقی اس دا نا خوراک تے نا مین فوکس کرو، اینکوں اچھی خوراک ݙیو اور ڈیلی بیسس تے وزٹ کرو۔ تے جیڑھے چقندر پراݨے پئن یا ہݨ والے ہن، انہاں واسطے کیڑھی تساں سپرے سجیسٹ کریسو جیڑھی اچھی ہووے انہاں واسطے، بیماری وغیرہ واسطے؟ بیماری او تاں علی نعمان بھائی موقع دی مناسبت ݙیکھݨ نال۔ اچھا۔ لیکن واتی کجھ جی جی، اساں جس ٹائم ݙیہدے ہیں، اساں اس ٹائم زیادہ مسئلہ آندا پیا فنگس دا۔ ہاں۔ اس کیتے ایزومائٹ سپر جمع بلاکر کرویندے پئے ہیں، جمع ایجز وی کرویندے پئے ہیں۔ اس نال اے بھئی بیماری وی ختم تھی ویندی ہے اور چقندر ایک نا خوشحالی وچ آ ویندا ہے۔ اچھا۔ جی۔ اور سب توں مین اس کوں پہلے ݙوجھے پاݨی تے سلفر ݙیو، ہومک ایسڈ ݙیو۔ ہاں، صحیح۔ ٹھیک ہے، اس دے نال ایندا جیڑھا جھاڑ ہے او ودھ ویندا ہے اور ایندے وچ نا جیڑھا ایک ساوا مادہ ہے، اے جیڑھا نا اے زیادہ تھی ویندا ہے، جس دی وجہ نال اے جھاڑ ایک اچھا بݨیندا ہے۔ تے اس چیز دا دھیان کرو۔ اچھا۔ اڄ انٹرویو کیتا سے، تہاکوں کیویں لڳا ہے؟ تہاکوں کیویں لڳا بھائی جان انٹرویو میرا؟ بہت اچھا لڳا جی، ماشاءاللہ، اللہ پاک تہاکوں مزید ترقی ݙیوے۔ ماشاءاللہ انٹرویو اچھا رہیا ہے تے سارے دوستاں نوں اپیل ہے کہ جیڑھا اپݨا بھائی، اپݨا ماحول چینل سارے کوں سبسکرائب کرو تے اڳے شیئر وی کرو، بھائی دی حوصلہ افزائی کرو۔ اور انشاءاللہ تہاکوں اس توں اچھیاں ویڈیو ملسن۔ اس توں اچھے ویڈیوز وغیرہ ملسن۔ تے زمیندار دے بارے مشورے، دوائیاں، انشاءاللہ سارے وادھا گھاٹا بہترین اس چینل تے ملسی۔ انشاءاللہ ملسی۔ تے ہر ٻہوں ٻہوں کجھ تہاکوں سکھݨ نوں ملسی۔ ہاں، انشاءاللہ۔ زمیندار دے بارے۔ سپرے والی۔ ضرور سر، موسٹ welcome. شکریہ۔